دبئي کان فنڪار گهرايو آ. دير ٿي وئي هيس. نواب شاهه ايئرپورٽ تان کڻي آيا هونس. ساز دبئي جا. دوستو السلام عليڪم يا علي مدد جيئن ته مان توهان جو پنهنجو ڄاتل سڃاتل بهترين ڍولڪ نواز استاد گڏي جو ڪيڙو او ان جو پيارو شاگرد استاد يڪو ڪونه آيو آ. اسان کي پروگرام ايڏا آهن جو هينئر به استادن معنيٰ ماڻهو ويٺا هوندا تاريخ وٺندا هوندس. هاڻ الله ڪري استاد اچي استاد کي سڏ ڪيان آ آ ٻي ڪا شيء نه اچي ڳوٺ جي پوء وري. ماڻهو ويٺا آهن اٿي ته ڪونه ويا آهن نه. کوڙ ويٺا آهن جهڙو مڪان تي ويٺا آهون بس. سلام عليڪم. وعليڪم سلام. سڃاڻو ته آيا ماري وڌو ويو. استاد. جيئن ته دوستو مان تمام وڏو ڳائڻو آهيان منهنجا البم تمام مشهور پهريون منهنجو البم مشهور ويو ڪمند ۾ کڙڪو وري ٻيو مون البم ڪڍيو ڪمند ۾ کڙ کڙ. ۽ ٽيون البم تان ڏني اسان ورتي. اهو البم اڃا مارڪيٽ ۾ آيو ڪونهي نقل ٿي وئي آ. انهي منهنجي البم تي منهنجي هن پڪوازي جي ماء جو فوٽو آ. ڏسي وائسي البم خريد ڪندا. دوستو هڪ اعلان ضرور ٻڌندا جنهن به دوست کي انعام ڏيڻو هجي مون کي گهوري گهوري ڏيو استاد کي گهروڙي گهروڙي ڏجو. مون کي وري گهروڙي ڏين. ها ڇو ته معنيٰ ائين وڏي اڇل آهي. دوستو هي جيڪو بڪواسي آ. آهي هي. هي جيڏي مهل ڄائو اهڙو ڪون هو. هي جيڏي مهل ڄائو ته دائي هن کي مڪون هنيون. هي اهڙو ٿي ويو آ. سائين هي به ڄمي ئي نه پيو. دايون اچن پيون وڃن پيون اچن پيون وڃن پيون پر سائين جن جواب ڏيئي بيهي رهيا. الله حياتي ڏي تي دور جي ڌاڙيلن کي دو اچي هن جي گهر ڪيائون. هن جي ماء تي هت رکيو بندوق. چئو مڙئي جيڪو ٿئي ٻاهر ڪڍ. ڦچڪ سائين جن نڪري آيا. هي بڪوازي منهنجو ڄائو ته منهن جي خبر نه پئي پئي. اي هاء. ته منهن ڪهڙي پاسي آ. پوء دائي وڌي هن کي سرائي. دائي چيس، منهن پرئين پاسي اٿئي له. اها ڳالهه ٻڌائڻ جي سائين هي وڏا سخي سخاوتون هنن جون سائين ڏيڙا روڊ تي لکيون پيون هن. هڪڙي ڏينهن سائين هنن جي در تي آيو فقير جي صدا ۽ الله جي نالي ڪجهه ڏيو. هنن پنهنجي پڦي جو سڱ ڏيئي ڇڏيس. واه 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 ٻلي جي سڙيل پٺي واه. سائين استاد چڙهيو وڻ تي. وڻ تي چڙهيو اتان جو پير سلپ تي ڦهي اچي هيٺ ڪيئي. ٻانهن ڀڄي پيس. وٺي ويومانس ڊاڪٽر ڏي. ڊاڪٽر هن کي هيٺان مٿان اڳيان پويان چيڪ ڪري دعا ڏني ڪيڙا مار. مون چيو ڊاڪٽر صاحب وڻ تي چڙهيو آ ٻانهن ڀڳي اٿس دعا وري ڪيڙا مار. چي پٽ تون اڃا ننڍو انهي کي اهو ڪيڙو ته آهي جيڪو گهڙي گهڙي وڻ تي ٿو چاڙهيس. وري هن به ڊاڪٽر کي چيو مون کي ڏاٺ ۾ ڪيڙو آ. ڊاڪٽرن هن کي به هيٺان مٿان چيڪ ڪري چيونس ڪيڙو مٿي ناهي هيٺ آ. ۽ هنن کي وڏو تجربو آ. سائين هڪڙي جي ڪري ڇا ڪئين پوئين حصي جو فوٽو ڪڍائي بس ۾ چڙهي پيو. الله جي نالي زڪوات ڏيو مون کي دل ۾ سوراخ آ. وري ڪبوتر ڌاريائين. ڪبوتر اڏايائين ڪبوتر لهن نه. بس. چونڪ چونڪ تي بيٺو آ ننڍڙا ٻار هن جي پويان. هيئن ان هاريو ڪبوترن کي چئي کڏي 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 کڏي. ها سائين ها ٻه ڪبوتر انهي کڏي ۾ ويا هڪڙو پڻي واري کڏي ۾ ويو هليو. هاڻي ڀونڪو منهنجو مطلب گاهه. دوستو جيئن ته مان هتي سهراب سان سنگت ۾ آيو آهيان. نه نه علي گل چيو علي گل علي گل. اڪبر سان منهنجي دوستي آ. تون ٺيڪ آ ته پويان پوء وارن جي هجي ته الائي ڇا. پئسن جي مونکي پرواهه ناهي. استاد اٿ مٿي. ڇو؟ اڙي ائين چئبو آ. اسان پئسن جي ڪري رنون پيا کپايون تون چئين ته پئسن جي ضرورت ناهي. نه کپا. مان ڪونه مان ڪونه. دوستو پئسا مونکي ڀلي گهوري ڏجو. ڇو جو هن جي پڦي اٿارڻي آ. استاد. ها. رات جو کير پيئندو يا لوٽي کڻي آيو آهين؟ نه هي منهنجو يڪتيارو آ. اهو يڪتارو آ؟ ها هي يڪتيارو ۽ هي منهنجي چپڙي چٽ چٽ ٻي ٻوٿ ته ڏسو. اچي آرسي ڏئي ٻوٿ ڏس. روز ٿو آئينو ڏسان پر ڪڏهن به آئينا دل نه ٺاريئي. سائين جڏهن ڄائو ته يڪو منهن آئيني ۾ ڪونه ڏٺئي. شادي جي رات جيڏي مهل هيئن منهن تي آئينو ڪيو هئائين، آئينو پري ڪري چيائين، واه! اهڙو جي ٻوٿ اٿئي ته تڏهن ننڍي هوندي ماما ڪونه کڻندا اٿئي. هن شادي ڪئي. مائي کي چيائين ته اولاد پٽ جو ڄڻجان. ڌيء ڄائي ته مان ٺپ ماريندوسئين. مائي کي به چئي. نيٺ قدرت خدا جي وري انهيء مائي کي ڄائي به ڌيء. هي وري ڏنڊو کڻي ان جي پويان ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان. هن جي مائي چيس، پيهه پيهه مارين ڇو ٿو؟ چي، ڌيء ڇو ڄڻي اٿئي؟ چي، تنهنجي آسري لڳان ها ته اها به ڪانه ڄمي ها. سائين هن جو به زور هجي ته مون کي پٽ ڄمي، هن جي مائي جو به زور سائين ڌيء ڄمي. اچي ٻنهين دعائون گهريون. هي دار پير پڪڙيئي، هن دار فقير پڪڙيا. دعائون وڃي آسمان ۾ ٽڪرجي پيون، تان جو ٻنهين کي کدڙو ڄائو. تون ته ڪونه ئي هو. مائي کي چيائين، مائي هي ڇا ڪيئي؟ هن ته ڌيء ڄڻي، تو کدڙو ڄڻيو. چيائين، سهي خير آ، پاڻ کي ڪمائي کارائيندو، پاڻ ويٺا هونداسين. گهڻي ڄاڙي نه هڻ، هاڻ مان ڳايان ٿو. بيهه. مون کي ڏي. ابا هي کڻي وڃ پولڪا. بيهه مومري ته وجهئي. مائيڪ بند ڪر. پولڪا کڻي وڃ. هلي ڀلي استاد. ڄام جي.